ما گوادر ءِ جاہمنند آں و گورنمنٹ ماڈل ہائی اسکول، بزاں آ وہد ءَ سعیدیہ گورنمنٹ اسکول بیتہ۔ تو ما وتی کہ استیں میٹرک ہمودا مکمل کتہ۔ ہر یک مردمے کہ آ چاگرد ءَ گوں ہمگرنچ ایں، یقیناً آئی زند ءَ استیں مختلفیں تک و پہناتانی اور چاگرد ءِ حوالہ ءَ چہ آئی ءِ شری گندگی کہ استیں شامل انت گوں۔ تو من ہم ہمے چاگرد ءِ مردماں، منی تعلیم، منی زند، زند ءِ مستریں کہ استیں بارے چمدا گوستہ۔ 77 ءَ ما میٹرک کتہ گورنمنٹ ہائی اسکول گوادر ءَ کہ آ وہد ءَ آئی نام سعیدیہ اسکول بیتہ۔ اے دوران ءَ کہ استیں دوران طالب علمی، ما کہ ہمے بی ایس او کہ استیں پلیٹ فارم سرا سیاست ءَ ہوں شامل بیتگیں۔ 1975 ءَ کہ استیں ما باقاعدہ ممبرشپ زرتا بی ایس او ءِ۔ و آ وہد ءَ کہ استیں اولی الیکشن کہ بیتگ ات 1976 ءَ، گڑا من پریس سیکرٹری، بحیثیت پریس سیکرٹری کہ استیں بی ایس او ءَ را جوائن کو۔ اے حد ءَ دیمترا کہ استیں 77 ءَ جنرل سیکرٹری، 78 ءَ کہ استیں ما باقاعدہ ہما وہد ءَ کہ ما میٹرک ءِ امتحان دئیگا اتاں، گڑا اے وہد ءَ ما صدر بھی بیتگاں گوادر، بی ایس او گوادر زون ءِ۔ آ وہد ءَ تقریباً کہ استیں ابتدائی 1967 ءَ کہ بی ایس او قائم بیتا۔ تو ہما وہد ءَ کہ استیں ڈاکٹر عبدالحی گوادر ءَ اتکا اور ایشی کہ استیں باقاعدہ گوادر ءَ بھی بزاں ایشی بنشت کہ استیں 1967 ءَ ایر کنگ بیتا۔ 68 ءَ کہ استیں گوادر زون ءِ کابینہ بنتا۔ آ وہد ءَ اشرف بیتا، علی عیسیٰ بیتا، حاجی عبدالقیوم بیتا۔ اے کہ استیں اے ابتدائی باڈی ءِ عہدیدار و ایشی تا کساس کہ استیں مئے ممبرشپ 300 ءَ برز بیتا۔ اور ہر وہدے کہ بی ایس او ءِ کونسل سیشن بیتگاں، گڑا تقریباً 50 60 کونسلر کہ استیں مئے گوادر ءِ بیتا۔ اے 50 60 کونسلر ءِ واسطہ باقاعدہ کہ استیں الیکشن بیتا۔ ہما سنگت کہ ہیل بیتگاں، کمو زانتکار بیتگاں، آ دیما شتگاں۔ ما وتی زند ءَ کہ استیں دو سئے سیشن بی ایس او ءِ اٹینڈ کتا بیتا۔ تو آ زمانگ ءَ کہ استیں بی ایس او یک، تو بگو سیاسی، پولیٹیکل کہ استیں کمپلیٹ ونگے بیتا۔ پرچی آ وہد ءَ کہ نیپ، نیشنل عوامی پارٹی بنت، تو بی ایس او کہ استیں، ایشی بنشت ساری ءَ ایر کنگ بیتا نیپ ءَ چہ، بلکہ ہمے سال و دو سال کہ استیں برزی جالی بیتگا۔ تو ایشی ءَ باقاعدہ کہ استیں مئے چاگرد ءِ تہا یک سیاسی پارٹی ءِ اور مخلوق ءِ کہ استیں مکمل اعتماد گون بیتا۔ آ وہد ءَ 80، 90 پرسنٹ کہ استیں مخلوق کہ استیں بی ایس او کارکردگی، آئی ءِ نظریاتی سوچ، آئی ءِ نظریاتی فکر و ایشی ءَ گوں ہمگرنچ بیتگاں۔ و بی ایس او ءَ کہ استیں آ وہد ءَ اے وڑولیں کہ نہ بیتا کہ یکے در بئے کہ واجہ ما بی ایس او چیئرمین آں، آ صرف کہ استیں بینر جنگ ءِ واسطہ تک محدود ایں۔ آئی کار ہمیش سلوگن بدہ، بلکیں بی ایس او وتی آزادانہ پالیسی بیتا۔ دنیا آ وہد ءَ دو بلاک ءِ تہا تقسیم بیتا، یکے سوشلزم بیتا، یکے کیپیٹلزم بیتا۔ تو ہرچی کہ سوشلسٹ بلاک ءَ بیتگاں، درست کہ استیں رشیا ءِ لابی۔ و اے کہ استیں ما بائیں بازو سوچ، لیفٹسٹ کہ استیں تھنکنگ ہمے بیتا۔ و بی ایس او ءِ ہر کارکن ءَ آ باقاعدہ کہ استیں سرکل دیگ بیتا، سوشلزم چی اے، سوشلسٹ معاشرہ چی اے، کمیونزم چی اے، اور آ وہد ءَ سنگت کہ استیں مکمل تیار بیتگاں، آ معاشی کہ استیں ٹارگٹ لینن ءِ، مارکس ءِ کہ استیں ہما نظریہ شری گوما پریکٹیکلی کہ استیں وانتگاں۔ آ وہد ءَ کہ استیں روس کہ پرشت، تو اے کہ استیں آستہ آستہ مئے خطہ ءَ، افغانستان ءَ، پاکستان ءَ، ہما کہ لیفٹ سوچ ءِ مردم بیتگاں، آ یک کرا گڑا پاکستانی کمیونسٹ استیں جوڑ بیتگاں۔ دومی ایشیں کہ ما ادا چہ کہ پارگ بیتاں، ما کراچی، وانگ ءِ واسطہ کراچی ءَ شتیں۔ چو شمئے ڈول ءَ مارا آ زمانگ ءَ استیں سہولت نیست ءَ کہ ما انٹر و ڈگری ہمدا کالجاں استیں بوانیں۔ گریبی حالت ءَ کہ استیں مئے مات پتاں، مئے براتاں، مئے واجہ مارا کہ استیں کراچی ءَ دیم the. کراچی ءَ ما ایس ایم کالج ءَ استیں فرسٹ ایئر ءَ ہمودا ایڈمیشن زو۔ پدا فرسٹ ایئر ایڈمیشن زیرگ ءَ پد کہ استیں ما ایس ایم کالج یونٹ ءِ سیکرٹری بیتاں، یونٹ سیکرٹری۔ 1981 ءَ حمید بلوچ ءَ کہ پھانسی دیگ بی، ما ہمودا کہ استیں وانگ ءَ اتیں کراچی ءَ۔ و اے پروٹسٹ کہ استیں ایوکا بی ایس او ءَ چلائینتا، لیکن بی ایس او ءِ مکران ءِ سنگتاں علاوہ و چیزے سنگت مئے کراچی کہ استیں بی ایس او سنگت، آیانی پروٹسٹ ءِ علاوہ دگہ کہ استیں چشیں مردمے نہ بیتا کہ آ پروٹسٹ بکن آ سائیڈ ءَ۔ تو 81 ءِ کہ استیں احتجاج ءَ مارا باز مشکلات بھی اتکا۔ ما ایک کہ استیں اے دگہ طلبہ رجعت پرست کہ استیں طلبہ تنظیم بیتگاں۔ آ وہدا ما یک پاکستان پروگریسو اسٹوڈنٹ الائنس بنائینتگا کراچی یونیورسٹی ءَ۔ ما ایک کہ استیں ایشی صدر واجہ ہدا مرزی کہ استیں حاصل بیزنجو ءَ۔ تو حاصل بیزنجو ما نو 10 اسٹوڈنٹ ونگ آئی تہا بیتگیں، کشمیر student federation, Pashtun student federation, Peoples student federation, Gilgit اسٹوڈنٹ آرگنائزیشن، بازیں مختلفیں کشمیری بیتگاں، ما ہمشی تہا بیتگیں۔ وہدے الیکشن کہ استیں فائٹ بھی اودا چونکہ رجعت پرست قوت کراچی یونیورسٹی حاوی ات آ زمانگ ءَ۔ تو اودا رفیق پٹیل استا اسلامی جمعیت طلبہ ءِ، آئی ءَ کہ استیں یونیورسٹی واشک ءَ مارا شکست دا۔ آ زمانگ ءَ باقاعدہ یونین کہ استیں بیتگاں۔ تو اے ڈولا ما کہ استیں بازیں وقت کراچی ءَ اودا سیاست ءَ ہمگرنچ بیتگیں گوازینتا۔ 1982 ءَ کہ ما گریجویشن کو پارگ بیتیں گوادر ءَ اتکیں۔ پدا گوادر ءَ کہ استیں 1983 ءَ ادا لہتے پوسٹ سینکشن بیتگا مکران ءِ شش نائب تحصیلداری۔ تو آ زمانگ ءَ کمشنر استا فتح خان خجک، چو اشکنگ ءَ ایمانداریں مردمی ءَ۔ ہمیشی ءِ ایمانداری سبب ءَ ما کہ استیں وتی گرنچارا زو ما شتیں تربت ءَ ریٹن ٹیسٹ ءَ۔ بازیں کینڈیڈیٹ یا پوسٹ شش اتاں، دو مئے گوادر ءِ گا، دو پنجگور ءِ، دو کہ استیں کیچ ءِ۔ تو ششیں پوسٹ ءَ ما ڈسٹرکٹ ءَ کہ استیں کوالیفائی کو، پوریں ڈویژن ءَ۔ آ زمانگ ءَ ادا مئے کرا ڈی سی استا چوہدری ملک محمد جاوید کہ دا منا رزلٹ ہچ معلوم نہ۔ ما ریٹن ٹیسٹ کہ داتا گڑا ڈی سی ءَ یک روچے ادا منا لوٹائیں کہ بیا۔ ما شتاں، منا شی، آپ کو مبارک ہو بھائی۔ من گو، ہاں، کس بات کا سر؟ کہتے ہیں، آپ نے تو پورے مکران ڈویژن کو ٹاپ کیا ہے اور ہمارا سر جو ہے اونچا ہو گیا۔ تو ما خوش بیتاں کہ بھائی چلو، چیزے روچ ءَ رند مارا وائیوا لوٹائینتے اودا کمشنر آفیس ءَ، وائیوا بھی کہ استیں ما ٹاپ کو۔ 1983 جولائی، نومبر 1983 ما شتاں بحیثیت نائب تحصیلدار جوائن کو پوسٹ، تمپ ءَ منی پوسٹنگ آ وہدا۔ تو چلتے چلتے اے کمشنر بدل بو، دگہ یک کمشنرے اتکگا، آئی نام عزیز لونی۔ آ مردا کہ استیں میرٹ ءَ چہ ہٹکے گیشیں لہتے نو مردم دگہ زو، چونکہ پوسٹ سینکشن پوسٹ شش اتاں، ششے کہ استیں بورڈ آف ریونیو منظوری داتا، ایشی کہ ششیں 15 کتگاں، گڑا مارا ابالش من کہ استیں اتکاں ہمدا۔ اے وہدا ما پوسٹ استا SET، senior English teacher ءِ، مرچاں SST گوشنتے۔ آ زمانگ ءَ ما گڑا SST کہ استیں دا لگتاں گوادر ءَ۔ پدا انچارج بیتاں ما گورنمنٹ ہائی اسکول گوادر جدید ءَ، 1986 ٹو 87۔ 87 ءَ ما کہ استیں بی ایڈ ءَ شتگ اتیں۔ ایشی ءَ بعد بہرحال ہمے تسلسل کہ استیں مئے گوما بیتا، بی ایس او دوئیں 1986 ءَ کہ ملتاں، او بی ایس او ءِ استیں سہب و بیگاہ ختم بیتا۔ پدا بی ایس او ءِ ہما کیڈر، کوانیں کیڈر کہ استیں شہ کوئٹہ ءَ نشست کو انت، تئی ڈاکٹر مالک صاحب، مئے پدا سنگت، ٹوٹل سنگت ہرچی کہ پارگ بیتگاں بی ایس او ءَ چہ، آ ٹوٹل سنگتانی نشستی بیتا۔ اشاں نشست اے کتا کہ ما پارلیمانی سیاست بکنیں یا نہ۔ ادا دو سوال کہ استیں پیدا بیتا۔ میجورٹی، اکثریت گوشن، چونکہ پاکستان گوشی اکثریت ہے کہ استیں بادشاہی ہیں۔ آ دگہ گپے کہ بنگلہ دیش اکثریت اتکا، اشاں اقتدار نہ دا۔ لیکن اکثریت اودا جمہوریت وجہ اکثریتی فیصلہ را کہ استیں اوبے کو کہ جی پارلیمانی سیاست ما بکنیں۔ تو ادا چہ پارلیمانی سیاست ءِ بنشت ایر بی۔ ہما سنگت کہ آ حقیقی بی ایس او ءِ سنگت اتاں، آیاں بی این وائی ایم بنائینت۔ آ سنگت کہ بی ایس او ءِ دومی دڑ ءَ اتاں، جالب ءِ سنگت اتاں، آیاں پی وائی ایم بنائینت۔ Be N Y M, P Y M, practically کہ استیں پالیٹکس توکا۔ پدا یک دگہ دورے شروع بی کہ بھائی ماس کنٹیکٹ لوٹی۔ ما کہ پارلیمانی سیاست ءَ رویں، گڑا مارا ماس کنٹیکٹ لازمی ہے۔ تو ہما دور ءَ کہ استیں مئے سینٹرل کمیٹی ءَ یک فیصلہ کو کہ ہر علاقہ ءَ انجمن حساب کتاب بہ بنائینے، ہما مردم کہ کمو پولیٹیکلی شعور داراں، آیاں بیارے انوالو کنے تاکہ ما استیں ہما پارلیمانی پروسیس ءَ کہ استیں وتی دیما بہ بریں۔ تو اے ڈول ءَ کہ استیں بی این وائی ایم پدا 1980 الیکشن ءَ شو گوں بی این اے اتحادی کو، بی این اے نواب اکبر خان بگٹی ءَ و چیزے دگہ لہتے شخصیت است اتاں کہ آیاں شما، ما شما ہر وہدا کہ استیں دیتگاں کہ اگہ پارلیمانی سیاست بیتہ گڑا اے واجہانی کہ استیں سیٹ کنفرم بیتہ۔ لہتے انچو مردم گون بیتہ کہ آیاں۔ دومی اشیں کہ 1988 ءَ مکران ءَ کہ استیں مئے مقابلہ، مئے امیدوار ایم این اے کہ استیں منظور گچکی بیتہ۔ تو ما کہ الیکشن مہم چلائینتا، چونکہ ما اے گپ ءَ کہ استیں عام جونیئر سنگت سرپد نہ بیتگاں کہ کمٹمنٹ کئی گوما بیتہ۔ پرچی مرچی کہ استیں ہر بی ایس او سنگتے، ہر شریں سنگتے، باشعوریں سنگتے، آ زان کہ ادا پارلیمانی سیاست توکا ہما قوت مردماں دیما کاراں کہ آ پرو پاکستانی آں۔ تو اشاں کہ استیں میر غوث بخش بزنجو ءَ را غدار قرار دا، بابا مذاکرات، مختلفیں کہ استیں نام دات انت۔ 1988 کہ استیں الیکشن ءَ بی این اے ءَ کہ استیں میر غوث بخش بزنجو ءَ شکست دا، آ دل برداشتہ بی کہ استیں نال ءَ شو وفات بی۔ ای سیاست کہ استیں مئے گڈی سیاست استیں۔ تیوگیں کہ استیں سیاست توکا ما شامل بیتگیں۔ پدا 1989 ءَ، پدا سئے دہک ءَ چہ برزیں، 33 سالیں، 34 سالیں۔ 1989 ءَ ما کہ استیں وتی، چونکہ ہمے سنگت کہ پرو پارلیمنٹرین اتاں، پرو پارلیمنٹرین اتاں، ما آیانی گوما ہم خیال نہ اتیں۔ ما استیں وتی منا پارلیمان ءَ کہ استیں ہچ وڑا دوست نہ داشتہ، پاکستان ءِ پارلیمنٹ ءَ کہ ما درائیں چیز دیستگاں۔ 70 الیکشن ءَ بنگلہ دیش ءَ تو آئی ءَ کٹ ءِ میجورٹی آتک، لیکن مغربی پاکستان ءَ کہ استیں اقتدار نہ دا، آئی نتیجہ پروشت و پروش بی۔ تو ما اے گپ ءَ سرپد ایں، روچ مرچی ہما یکیں کہ استیں واقعہ کہ بنگلہ دیش مئے دستا شو، اشاں مارا آیانی ضرورت بھی نہ بیتا۔ تو مرچی دانکہ مئے وسائل استاں، مئے ضرورت انت، آ مارا کہ استیں مختلفیں پارٹ دیاں، مختلفیں کردار دیاں۔ و اسٹیبلشمنٹ ءِ کہ استیں آشیرواد ءَ بغیر ہچ پارٹی اے گوشت نہ کن کہ ما پارلیمنٹ ءَ اتک کناں یا کایاں۔ تو اے حوالہ ءَ چہ سیاست توکا یک دلپروشی ءِ۔ ہما مردم کہ استیں شریں سوچ، شریں فکر ءِ مالک اتاں، آ مردم کہ استیں اے پارلیمانی سیاست ءَ، بلکہ پاکستان ءِ سیاست ءَ چہ مایوس بیتاں، آئسولیٹ کتے وتارا۔ تو من ذاتی طور ءَ کہ استیں ہما سنگتانی سنگت بیتگاں کہ آ اینٹی پارلیمنٹ بیتگاں، پرو پارلیمنٹ نہ بیتگاں۔ تو ما صحافت شروع کو۔ ما چارے کہ استیں صحافت ءَ کم از کم ہما راستی کہ تئی دلا ایں، ہما راستی قوم ءَ پیش ایں، ہما درد کہ قوم ءَ پر ایں، آئی ءَ تو استیں درشان کت کنے۔ تو ما کہ استیں 1989 ءَ روزنامہ انتخاب کہ نوک در اتکگا، اشی ءِ پسٹ کہ استیں ما جوائن کو، ہمائی نمائندہ بیتا۔ دیمترا ما کہ استیں بیورو چیف بیتا۔ 89 ءَ 90 ءَ بگر دانکہ 2002 ءَ یا 3 ءَ کہ استیں ما ہمشی ہمگرنچ بیتگاں گوں ڈیلی انتخاب ءَ۔ صحافت ءِ توکا بھی ما باز کہ استیں برزی جہلی دیستا۔ جہاں تک صحافت ءِ تعلق ایں، بلوچستان ءِ توکا صحافت کنگ پل صراط ءِ سرا، کنڈگ ءِ سرا روگ ایں۔ تئی راستہ بھی کائی، چپا بھی کائی، دوئیں نیما استیں بلائیں ہما تئی کڈنگ گورچاتاں کہ اگہ تو کہ استیں شنتا بکپے و شتگے۔ نی ما صحافت ءِ کہ استیں ہما تچکیں لین ءَ وتارا داشتہ کہ نہ ما اے دیما وتارا دور بدیں نہ آ دیما۔ تو لیکن کم از کم ہمے دورانی ءَ مارا یک حقے رستہ کہ ما وتی دل ءِ گپانی استیں اظہار کت کتا، شنگ کت کتگاں۔ مخلوق ءَ را کہ استیں ارگا مئے نیما سرپدی لوٹتا، ما کہ استیں وتی ہما دبے چپے کہ استیں لبزاں گوں مخلوق سرپد کنگ ءِ کوشش کتا۔ منی ہیالا سیاست ءَ بعد کہ صحافت ءِ پڑ ما زرتا، ایشی ءَ شرتریں راہ نے۔ ہاں، دومی ادا باز مردم یلو جرنلزم ءِ شکاراں۔ زرد صحافت کناں، پیکٹ بنائیناں، کروڑانی روپیہ کمائیناں۔ اچھا، صحافت ءِ آڑا مختلفیں مراعات و حساب کتاب زیرگاں، ما درساں گندگ ءَ۔ اور صحافت توکا ترا دو ڈیسائیڈ کنگی ہیں۔ یا تو یلو جرنلزم ءَ کہ استیں نیما برو، یا کہ استیں حقیقی جرنلزم نیما۔ حقیقی جرنلزم نیما شد لاپی، اے درسیں چیز استاں، لیکن بدنامی نے، سبکی نے۔ شکر الحمدللہ ما کہ استیں وتارا وتی 34 سال ءِ صحافت ءَ وتا استیں سبک و بدنام نہ کتا۔ شکر الحمدللہ منچو بازیں۔ نی مرچی صحافت توکا ادا شما نوک ردومے کہ استیں لاتے سنگت پیداکاں کہ ماس کمیونیکیشن کنگا ہاں۔ تو ماس کمیونیکیشن ءَ اشیں کہ مئے صحافت ما استیں مپتیں صحافت کتا، زر بھی وت خرچ کتا۔ اگاں کسی ءَ مارا اعزازیہ داتا، و ہما مقدار ءَ کہ ہمینچو کہ ما آئیں خبر فیکس ذریعہ دیم داتا یا ٹیلیفون ذریعہ دیم داتا، آئینی بھی کہ استیں مز نہ بیتگاں۔ منی نوکیں صحافیاں، نودربریں فارغ شدہ کہ استیں ماس کمیونیکیشن والا صحافیاں گوں اے دزبندی ہیں کہ اگاں صحافت کناں، مکمل کہ استیں آئی تہا ایر بیایاں۔ شما فیلڈ ءَ اتکگے، جہاں تک تھیوری گپ ہیں، تھیوری ءَ شما درسیں چیزاں سرپد ہے۔ او فیلڈ ءَ کائے ہر کسے ترا اپر کن، درساں ساری کہ استیں آئی ءَ اگاں گوشی بگو مارا استیں ویجا بزیر۔ ویجا نہ بزیرے، ابتدائی ٹرائل ءَ مارا کہ استیں اعزازیہ بدے۔ اعزازیہ چکرگیں تے۔ باقی مفت ءَ کہ استیں وترا زوال کنگ، دگہ کاروبارے نہ کنے، مفت ءَ کہ استیں صحافت کنے اور وتارا کہ استیں وتی صحافت ءَ دگرانی دستا دے۔ جہاں تک پاکستان ءِ صحافت ءِ قومی اخباراتانی، قومی میڈیا ءِ تعلق ہیں، آ و بلوچستان ءَ بالکل لفٹ نہ کناں۔ و بلوچستان ءَ کہ استیں ادا بلاہیں واقعہ بہ بنت، چونکہ شما اشکتگ کہ زی بسے بن گپتہ، مخلوق ستکگاں۔ تو اودا کہ استیں ہر ایک سری دیما درکئے گڑا آ سجیں 24 گھنٹہ کہ استیں ہمائی ءَ را کوریج دیاں، مئے کرا کوریج نہیں۔ تو صحافت کنے ایمانداری ءَ بکن۔ اور ہما سنگت، ہما مردم کہ آئی دل توکا قوم درد است، آ کہ استیں درائیں ظلم زیادتیاں گندگ ءَ، ایکسپلائٹیشن ہرچی کہ بئیگ ءَ، تو منی خیال ءَ صحافت ءَ یک موقع آئی رسی کہ آ اظہار بکن۔ مرچی بھی زندگیں صحافی کہ استیں موجود ہیں، ہمیں پاکستان لیول ءَ کہ ادا زرد صحافت استیں 80% ہیں، بلے 20% انگت را گندگ ءَ کہ ہمیں ادارہ انت توکا ہمیں چینتا وتی کہ استیں خیالاتانی اظہار کنگ ءَ۔ گوادر پریس کلب ما 89 ءَ کہ صحافت جوڑ کو گڑا ما چیزے مردم اتاں، چیزے سنگت آئین توکا استیں مولانا ریاض ءَ، مجید عبدالمجید، اے اکبر جندانی ءِ پتا، دگہ حاجی عبیداللہ ءِ جسارت ءَ، و دگہ لاتی سنگت اتاں، اے ما یک جاگہ کتاں چتاں۔ 1993 ءَ صحافت ما و پریس کلب ءَ وتی من بنائیں تا آئی آئین بھی کہ استیں تیار کتا، لیکن چونکہ مئے تعداد قلیل ءَ، گڑا ما بابا بیزنجو اسٹیڈیم ءِ کشی نیما اشاں کہ استیں یک بابا بیزنجو لائبریری بنائینتگ۔ تو آ وہدا کہ استیں نیشنل پارٹی زور ءَ، بیزن بیزنجو ادا اتکگا، ما اشیا ریکویسٹ کو کہ واجہ مارا استیں دفتر و حساب کتاب نہیں، تو اے لائبریری چونکہ شمے چلگا نہیں، اشیا مارا بدے، ما وقتی طور کہ استیں پریس کلب ءِ بنشتہ ایر کنیں ہمدا، تاکہ مئے اے ردوم بزیری۔ گڑا 1993 ءَ ایشی چہ بعد باقاعدہ بنگیج بیتا۔ مئے اولی کہ استیں پریس کانفرنس عبدالحکیم لاڑی کہ نیشنل کانگریس ءِ گا، بلوچستان نیشنل کانگریس ءِ کہ استیں پارٹی بنائینتگی تھی۔ عبدالحکیم لاڑی ءَ شما شری ءَ زانے کہ آئی ءِ بی ایس او ءِ حوالہ ءَ یہ مزنیں جہدے۔ اور باقاعدہ کہ استیں یک تاریخ آئی رقم کتا جدوجہد حوالہ۔ اے ڈولا ما کہ صحافت توکا مختلف ہیں کہ استیں مد و جزر بیتگاں۔ 2005 ءَ مئے اے کہ استیں بلڈنگ بنت، گڑا ما اتکیں ہمدا شفٹ بیتیں باقاعدہ۔ روچ مرچی کہ استیں انی چیزے وقت بھی یک دو دہک کا، مطلب 10، 20 سال بھی کہ گورنمنٹ یا ہما ایم پی اے علاقہ کہ استیں ممبران، منتخب ممبران کائیں چیزے ڈونیشن دیں، لیکن مئے کہ استیں ارننگ ذریعہ پریس کانفرنسز آ توکا یا ڈنا۔ تو آستہ آستہ ما ہمے سنگت کہ استیں بڑا بیتے، باقاعدہ مئے کہ استیں یک ما آئینے اسکرپٹ کہ بنائینتگا، آئی سرا دستخط بیتاں، بحث مباحثہ بھی، درائیں چیز کہ استیں کلیئر بیتاں۔ اور روچ مرچی گوادر، من اے سمجھاں گوادر پریس کلب بلوچستان تا کوئٹہ کہ استیں بعد دومی نمبر پریس کلب ہے۔ ہاں، انچو کہ شمارا پیش استیں اے گپ جتگا کہ بلوچستان توکا صحافت کنگ آ کہ استیں موت ءَ را دعوت دئیگ ءَ و ما پول سرات سرا چلگ ءَ۔ اے درگت ءَ کہ استیں 2005 ءَ چہ بعد من گوشاں بلوچستان توکا 70 ءَ چہ گیش کہ استیں احوالکار جنگ و کشگ بیتہ۔ منی تعلق اگر روزنامہ کہ استیں توار ءَ بیتہ، گوشی اے انقلابی ءَ بگر بند کن بر۔ بجا لاشا دور دے۔ تو اے دوران ءَ کہ مارا استیں کال دیگ بیتگ کہ بھائی پریس کلب آں تھریٹ ہیں، بند کنے۔ گڑا ما وتی گو پریس کلب تالا جتگ، لیکن پریکٹیکلی کہ استیں ما انوالومنٹ بیتا، درائیں پروگرام بھی ما کور کتگ۔ و مارا اے سائیڈ ءَ زیادہ کہ استیں تھریٹ بیتا۔ پرشتین نیما کہ اگر شما استیں صحافت کو گڑا ما یک یک ءَ بر۔ مستریں گپ اش انت کہ صحافی معاشرہ ءِ چم انت، معاشرہ ءِ گوش انت، اور صحافی من ترا ہمے گپ ءَ گوشگ ءَ آں کہ ترا وتی مقصد بھی بیان کنگی انت، تو وتی گپ ءَ بھی جنے۔ تو وترا کہ استیں نیوٹرل بھی داشتہ، ہما دل ءِ گپ ایں، ہما تئی سوچ ایں، ہما تئی استیں لیفٹسٹ پکر ایں، تو ہما پگرا بھی کہ استیں وتی دئیگ ءَ اے دیما بھی ترا استیں نقصان نہ ملے۔ بنیادی طور ءَ اش انت کہ انچو مرچی ما شما گندگاں، تئی، مئے جیو نیوز ءِ حامد میر ءِ، حامد میر کہ استیں دھڑا دھڑ کہ استیں گوشگ ءَ ایں گپا۔ ٹھیک ہے نا؟ آئی وجہ اش انت کہ آئی ءَ وتی ہمے صحافت ءِ ردا وتی پوزیشن انچو مضبوط کتا کہ مرچی بولڈ ایں۔ ما اگاں باندا ہمے کہ استیں پول سرات سرا نشتگاں، منی پوزیشن بولڈ ایں، گڑا کس منا شکست دات نہ کن۔ و ایشی ءِ احتیاط، بہترین احتیاط طریقہ اش انت کہ تو عام مخلوق ءَ، پاکستانی صحافت ءَ بھی کہ استیں کش کن، وتی مخلوق ءَ کہ استیں مایوس چیا بے؟ دیما بر۔ مایوس مہ بے، ہما ورنا کہ استیں آ مایوس بیتگاں، ریزسٹ کنگ ءَ مرچی۔ ریزسٹ کتا۔ تو ما استیں وتی توکا یک ریزسٹنس پیدا بکن کہ بھائی ما ریزسٹنس است منی تا۔ تو مسئلہ ہچ نہیں۔ انچو کہ باز معاملہ ما ادا باز برا مارا کہ استیں، اے مارا کہ استیں براں بلکہ انچو انچیں سوال کناں کہ ما اودا گپا درشان کنیں۔ یک میڈیا مارا برتے کہ بھائی بیا شمارا نان دعوت ہیں۔ نان دعوت ءَ اودا کہ استیں جذبات ءَ تی اچالینی۔ بگوش، دبکے بگوش کہ بھائی آپ کیا سمجھتے ہیں یار، یہ کون سا طریقہ ہونا چاہیے ان کے جنگجوؤں کے ساتھ، بلوچ جنگجوؤں کے ساتھ، کیسے ہم حالات کو بہتر کر سکتے ہیں؟ تو آ وہدہ ترا موقع، بھائی آپ لوگوں کی لاشیں پھینکتے ہیں، آنکھیں نکال کے، تو کیا آپ کو مالائیں پہنائیں گے لوگ؟ تو اے باز معاملات ہستاں، موقع رسی بگوش۔ پا کہ بھائی آ مردم، آ سنگت، آیا ہچ نہ کتا کہ استیں مپت اودا لوگا چہ بڈا جتا برتا، چم کشتگان لاش دور داتا۔ یقیناً ما گوشاں، مئے سنگت مایوس مہ باں، بلکہ ہما حق ءِ گپیں آئی ہستیں بجناں۔ ما اے گپ ءَ سرپد ایں، واقعی ادا 80% کہ ہستیں، they have to obey the establishment۔ ایشانی کار ہمیش انت کہ اسٹیبلشمنٹ ءَ اوبے بکن۔ و ہرچی کہ آ گوشی پریس ایڈوائس داتا، ما آزاد اخباری آں۔ منا کہ استیں انچو کہ ما ادا دیستا، توار بھی ہمیں اخباران توکا بیتا۔ گوں زوالا گتا، لیکن کم از کم اعلاء کلمۃ الحق بیتا۔ راستیں گپی جتا۔ بلوچی مکمل کہ استیں احوالکاری زبان ہے اور بلوچی محدود نہیں، انلمیٹڈ ہے۔ دنیا کہ استیں مختلف ملکاں استیں گوشگ بھی، بھاری اکثریت گوشگ بھی۔ سندھ تہا کہ استیں ما صرف بلوچستان ءَ بلوچ نہ گوشیں، بلکہ سندھی 90، 80% کہ استیں آ بلوچ ہیں، آ بلوچی زبان ءَ استعمال کناں۔ آ روش، آ زبان کہ بلوچی ہیں، آئی ءَ کم از کم ما اے گپ ءَ سرپد نہ بیں کہ بھئی ما انچیں محاورہ استیں اردو والا کئے کہ ما یہ بلوچی ءَ ٹرانسلیٹ کت نہ کنیں۔ گو کہ الفابیٹیکلی بازیں جھگڑا استاں، لیکن ایز ہول بلوچی کہ استیں مرچی کتاباں مئے کرا استیں، بلوچی 90% ریڈر بلوچی۔ بلوچی رسالہ میگزین تو کش، آئی ریڈران کہ استیں حساب کن پدا۔ ما گوشاں بایدیں ما پروموٹ بکنیں بلوچی ءَ را، بلوچی اخبار بکشیں، بلوچی ہپت روزی کشیں، پیشا بھی درتکا بیتا۔ اے آساپیں آئی ءَ استیں بلوچی کتابی صورت ءَ ماہنامہ ءَ درتکا، مرچی اخباری صورت ءَ دیم ءَ۔ تو ہما منیر کہ چلائینگا انت، آ بھی کہ استیں بلوچی ءَ مکمل، بلکیں ترا اسٹالانی سرا، سوب سرا کوئٹہ پادا ترا دست کپی۔ گپ اشیں کہ ما پریکٹیکلی، مطلب اشیں کہ منی ایج تقاضا، اے وہدا 63، 64 سال کہ استیں منی عمر ہیں۔ دومی اشیں کہ ما شوگر ڈائبیٹک پیشنٹ ہاں۔ و اے شوگر ءِ وجہ چہ کہ استیں منی پاد بھی زیادہ کار نہ کناں کہ ما مظاہرے استیں ہمراہداری بکناں یا جاگہے کہ استیں پیدل من روگی بھی، وی آئی پی وزٹ مومنٹ بھی بھی، یا مئے کہ استیں مظاہرہ بھی ما ای گوما ہمراہداری کت نہ کناں۔ و باز معاملہ اشیں کہ ما بحیثیت صحافی مئے پریس کلب ءَ لہتے کہ استیں آئین توکا ریسٹریکشن استاں۔ ما اے گپ ءَ اگاں وضاحت ءَ مکنیں، باندا یک مردمے پریس کانفرنس ءَ مارا اے گپ ءَ جست کت بھی کن کہ تو صحافی ئے، ادا پروگرام بہ نیائے، ترا ما نہ گندگ ءَ۔ تو اے واسطہ منی مجبوری بیتا کہ ما وتی سنگتاں بھی مطمئن بکناں، ما مخلوق ءَ بھی مطمئن بکناں۔ اے گپ بھی ہم کہ استے ما واضح کتا، گشینتا کہ منی ممبرشپ است۔ اگر پریس کلب جنرل کونسل منا نہ کشی، کشتی وا کہ استیں آئی حق ہے۔ لیکن اگر نہ کشتی کہ بھائی تو چونکہ بانی ہے میں، لہذا بحیثیت سرپرست تو چلائینگے ایشی ءَ، ہمے ڈول ءَ چلائینی ما۔ پریکٹیکلی صحافت ءَ، عملی صحافت ءَ چہ کہ استیں، کنارہ کشی ءِ اعلان منی جند ءِ وتی نزوری، بیماری، اے درائیں چیز استاں۔ اے حوالہ ءَ چہ۔ لیکن بحیثیت صحافی، سینئریں صحافی اگر ما چیزے زانت کنیں، ما وتی سنگتاں آخری وقت ءَ تک ما لوٹیں کہ ما وتی خیالاتاں صحافت ءِ چیزے کہ ما زانیں ما نوکیں استیں نسل توکا منتقل بکن۔